السلام عليكم ورحمة الله تعالى وبركاته إن شاء الله سبحانه وتعالى لزيل تدقاقم مدرك أقنان ينجيتا تدراربي مسكانا يدرسو الحمد لله زاري يا الله سبحانه وتعالى فقعد كون منا يو فاذكروني أذكركم بميلو رأسنا تبلي هنا أستوصاتشو هلونا إلى الله سبحانه وتعالى ثلاث ذكر هنا لمن النقاقروا يقول العلماء من يلالو الذكر من أسهل العبادات ذكر مالت كلالو عبادة مالت ذكر لما تكبر كلالو ولا تكلف جهدا ولا وقتا ولا مالا ذكر جنزب ما يفلق حيل ما يفلق بوتا جزل ما يفلق ذكر وهي عبادة يحبها الله تعالى كثيرا ويثيب عليها ثوابا عظيما يذكر مالت الله سبحانه وتعالى بتأمن ميودو عبادة أينتنا الله أني مجزات أينتنا الله سبحانه وتعالى ذكر لي تلعلق من داوتشني من الدا لليلاوتش ما يمندهم من دا قند ذكر إيهن درجة يزو يالا أبزانيو تشاتشن كذكر ركنال رستنا الذكر من البات هون قد جبلو الله نميساو الذكر ميادرق سومايت انقداه يهونانو لماذا ابتعدنا عن الذكر كذكر راكنا ولا من دنو زاري با الله سبحانه وتعالى فقاد يهنو من داسسو بسوست نطبوش لي نشكركرالن عندنا فضل الذكر يدرجاو من دنو درجاو دموزو من دنو زوجي درجاو سناك لمسرات ننساسالن درجاو من دنو فضل الذكر درجاو من داو من دنو ذكر ሁለተኛው አንዋዑ ዚክር የዚክር አይነቶች ዚክር አይነት አለው እነዛ እነማን ናቸው ሶስተኛው ثمرات الذكر የዚክር ثمሩ ፍሬው ምርቱ ውጤቱ ምንድነው አንድ ሰው ዚክር በማድረጉ ምን ያተርፋል ምን ያገኛል ይህን ሶስት ነጥቦችን እናያለን اسال الله التوفيق والسداد والاخلاص والصواب يقول النبي صلى الله عليه وعلى اله وسلم نبياتي صلى الله عليه وسلم زي حديثاتشو لمن يلالو ألا أنبئكم بخير أعمالكم كسراوچاچو هلو بلاج هونو النجار ألقراتشو من دي ألو وأزكاها عند مليككم كالله زندي توددن يتمرطون وأرفعها في درجاتكم درجاتشو كف ميادرقون وخير لكم من انفاق الذهب والفضة والمال جنزب ورق كمستت يبلت هونهن وخير لكم من أن تلقوا عدوكم فتضرب أعناقكم ويضرب أعناقكم تلاتو تشاتشون تغنايتاتشو بسيف عنقتاتشون كمو مشلالك يبلت من دام يسقنيون ألقراتشو من دالو نبي صلى الله عليه وسلم صحابوش تقرموا ورك كمستت بر كمستت ميبلت كسراتشين ولا درجاو كف على نجر لنجراتشونو قالوا بلا نجرني يا الله ملك تنيالو قال ذكر الله تعالى الله سبحانه وتعالى ما استوسنا ذكر ما تركنا أخرجه الترمذي وابن ماجه كما في الصحيحين من حديث أبي هريرة بل لام أبو هريرة بزقبت حديث لي وقال النبي صلى الله عليه وسلم يقول الله تعالى الله سبحانه وتعالى انديه لال أنا عند ظن عبدي أني باري بترتري بكل يالهولت وأنا معه إذا ذكرني بستوصي قطرني باري كاني فإن ذكرني في نفسي ذكرته في نفسي بتشاون باري يا وساني دهون بتشين بنفسيني مع وصعله وإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منه ህዝብ መሃል ተሰብስቦ እኔን ያወሳይ ዚክር ያደረገኝ እንደሆነ እኔ ከሱ በተሻለ ስብስብ መሃል በመላእክቶች ስብስብ መሃል እኔ ያወሳዋለሁ ያ አላህ وإن تقرب إلي شبرا تقربت إليه ذراعا الله ذراعا ባሪያዬ ስንዝር የቀረበኝ ነው ወደኔ እኔ ወደ ባሪያዬ ክንድን ያህል እጠጋዋለሁ وإن تقرب إلي ذراعا تقربت إليه باعا ባሪያዬ ደሞ ወደኔ ክንድ ያህል ከተጠጋኝ እኔ ወደ ባሪያዬ እቅፍ ያህል እጠጋዋለሁ وإن آتاني يمشي أتيته هرولا ባሪያዬ ደሞ እየተራመደ ወደኔ ለመቃረብ ፈልጎ በኸይር ስራ እየተራመደ ከመጣ እኔ እየሮጥኩ እጠጋዋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ذكر ትልቅ ደረጃ ወርቅ ብር ከመስጠት
الله سبحانه وتعالى كوسعن يوسعله درجة بزونه ذكر. وعن عبد الله بن بصر رضي الله عنه أن رجلا قال عند سومتنا ود النبي صلى الله عليه وسلم قال بلو على تشو يا رسول الله أنت يا الله ملكتني على تشو إن شرائع الإسلام قد كثرت علي يدين الإسلام هقاقاتوش بستو بنيال لزوال شالكم فأخبرني بشيء أتشبث به باكهن أتكري مزو سرايبي مزو نجر تقومين انجي كلهم نجر ما زال شالكم صلاتو منو بزاب بنيال شو نبي صلى الله عليه وسلم قالوا لا يزال لسانك رطبا من ذكر الله بل انقدا ملاسه اللهم كما استوس يبوس هلي ارتبهم بالله ذكر ملاسه هلي الله نستوس ذكروا أخرجه الترمذي وابن ماجه. نبي صلى الله عليه وسلم بميكا بزي حديثات شو لمن يلالو ذكر ما درقسو عند موتنو ذكر ما درق هياونو بلالو. والنبي صلى الله عليه وسلم يبين أن الحياة الحقيقة هي حياة الكلب. تككلنيا هيوت مالت يا كلب هيوتنا لبه كلبه منور هيوت ولا حياة للكلب إلا بذكر الله تعالى. لكلب دمه هيوت منور الله ستستوسنه. ولهذا يقول النبي صلى الله عليه وسلم كما في صحيح البخاري من حديث أبي موسى بزي حديث أتشول من الألو قال مثل الذي ألو مسايا وشكو ألو الذي يذكر ربه الله نمي يستوسنا والذي لا يذكر ربه كمثل الحي والميت. الله نمي يستوسنا ما يستوسو مسايا تشو لك هياو اندوننا اندموت سو ليونة تهلاجو ذكر ما درقسو هياونا هيوت علو ذكر ما درقسو اندموت سو ليلة النبي صلى الله عليه وسلم بهيوت بينكساكسو موتو علي سو هيو عدلم كذكر يراكسو يموت سو لذانو عنده الصحابة بتقام بيقرماتشو يهونا طورنا تدرقنا مشركوش بزو قطر علاچو يهونا بوتا تسبسبوهال يصحابي كمسلموش قايال اندي إنا انت تكأمتو اني بتشاين الجيقت ما تشوالو على الصحابوش نفس دمو اندي اندي تبلا تشلال بزاتكو على تشوالو اندي نبينا لسماتشوهم اندي ذكر ما درقسوك يموتنو بلوال سلزي جنائز عنقت الجيب بارد بحل من اللبت بكور عرضو تقبابان يموت السوناتشو النسو سوش مالت سلزي يموت السودو عنقت مقرط من كبال نقر توي باقاجو لدبت أياجوت انديت حديثون اندت ردوت ذكر ما درقسو لك اندموت سونا لنكس هكاسي چلال جن هياو عدلم سلزي يذكر درجة إيايينو سويو ذكر ما درقسونا هيو تعلو يلالو النبي صلى الله عليه وسلم ذكر كسراو تشلو بلاجنو يلالو النبي صلى الله عليه وسلم. وسئل رسول الله صلى الله عليه وسلم أي الأعمال أفضل كسراو تشلو بلاج يتنو تبالو قال أن تموت ولسانك رتبا بذكر الله عز وجل. سبحان الله كسراو تشلو بلاجو أنت الله يستوسك السم الكنانيت. أخرجه ابن حبان والطبراني من حديث معاذ يقول لما أفضل شيء بلاج نجر أن تلقى الله ذاكرا إياه. تلك بلاج نجر أنت الله سبحانه وتعالى يستوسك مكنانيت ملاسه بذكر اندرت أبا اللهم مكنانيت تلك عبادة رسول الله صلى الله عليه وسلم ليلة عمل عبادة التقوم مزيلي ملاسه الله يستوس مكنانيت كعبادة وتشل بلاج نبي صلى الله عليه وسلم ذكر أدراجي وجه أدامي وشناته كل ملالو عند النبي صلى الله عليه وسلم كصحابوش قا يهدو يالو ودفيت هدو قدم بلو علواتشو كذا منالو قال سبق المفردون النزع مفردون أي الذي تفرد وتميزوا مال ليت يالو سوج قدموا قالوا صحابوش تقرمنا قالوا وما المفردون يا رسول الله ما ناتشو نزيك أدامي وجه مفردون إنما ناتشو علو نبي صلى الله عليه وسلم قالوا الذاكرون الله كثيرا والذاكرات الله سبحانه وتعالى በጣም የሚያስታውሱ ሴቶችም ሆኑ ወንዶች ቀዳሚዎች በላጮች እነዚህ ሰዎች ናቸው። ሱብሃንአላህ ሙፈሪዱን ብለው ጠሯቸው። الذين تفردوا وتميزوا ማለት ነው ለየት ያሉ ማለት ነው። ሰዎችን የቀደሙ በስራ በአጅር ማለት هؤلاء
እነዚህ ናቸው አላህን ሁሌ በጣም የሚያስታውሱ ሁሌ በጣም የሚዘክሩ አላሁም ስብሓንሁ ወተዓላ ቁርአን ላይ ምን ይላል الذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما እነዛ አላህን በጣም የሚያስታውሱ ሙእሚኖች ወንዶችም ይሁን ሴቶቹ አላህ ስብሓንሁ ወተዓላ አዓደ ለሁም አዘጋጅቶላቸዋል መግፊረተን መሃርታን ወአጅረን ዐዚማ ትልቅ የሆነ ምንዳ አላህ አዘጋጅቶላቸዋል አላህን በጣም ለሚያስታውሱ ሰዎች እነዚህ ቀዳሚዎች ናቸው ሁሌም በጣም የሚገርማቸው ዚክር الدنيا ላይ ባለ ንብረት የሚመጠን አይደለም አጅሩ በጣም የሚገርም ነው وروي في الأثر أن سيدنا سليمان عليه السلام مر بموكبه وجنوده ورجاله ذات يوم على فلاح بسيط يحرث في الأرض عند نبي الله سليمان عليه السلام كسراويتاتشو قاهونو يا نبي الله سليمان سراويت كلهم أينت يكتتن جنة لجنة يسراويت زرف اللاتشو يسوال ينسسات اللي دور أوريوش بل أوافات اللو كلاي አጥለዋቸው መሄዱ አዋፋት አሉ የሰራዊቱ ዘርፍ ናቸው ከርቀት ኢንፎርሜሽን አይተው ተመልሰው የሚናገሩና ሁድ ናቸው ሰራዊቱ የሚገርም ነው ነብዩላህ ሱለይማን አንዴ ሲንቀሳቀስ አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ እንደሚለው ወሁሽረ ሊሱለይማን جنوده من الجن والانس والطير فهم يوزعون الى الله ለነብዩላህ ሱለይማን አዋፋት ጅኖች ሰው ሰራዊት ተሰልፈው ነው የሚወጣው በስርዓት ልክ እንዲ ተሰልፈው ሲወጣ የሰራዊት አንድ መሬት የሚቆፍር ተራ ገበሬ ነበር ይህን ክስተት ሲያይ በጣም ገረመው የስልጣናቸው ግዝፈት فقال ذلك الفلاح يا ገበሬ ምን አለ لقد صار ملك آل داود عظيما አለ ዳውድ ነብዩላህ ሱለይማን አባት ናቸው የዳውድ ቤተሰቦች ስልጣን ግዛት እንዴት ገዘፈ አለ فنظر إليه سيدنا سليمان عليه السلام نبي الله سليمان زر بلعيوتنا قال من علو والله ألو بالله ينبي لتسبيحة في صحيفة المؤمن كمؤمن مزقب لي يالج تسبيحة عندي سبحان الله يالا التسبيحكو خير مما أعطي سليمان وأهله سليماننا بيت الصدويتشو كتسطت نبرت بلي بلاج سبحان عندي التسبيح مؤمن سرا مزقب لي متمزقب تسبيح نبي الله سليمان عليه السلام كتسطتنا بيتسوچاچو كازوت كزي كزفت نبرت يبلطال عجيب بتام بيكرمنو كذا من النبي صلى الله عليه سليمان اسكتلو فانما اعطي سليمان يزول والتسبيحه تبقى مكياتهم نبي الله سليمان يازوت نبرت يطفال ولكن تسبيح كن تقرالج يوم القيامه من دام يستباتنا ايه الدنيا ላይ ያለ ነገር ሁሉ ይጠፋል ከነብዩላህ ሱለይማን ይሄ የሚያስገርመው መኪና ምናም አይገርም አንድ ተስቢህ ከሁሉም ነገር ይበልጣል ነብዩላህ ሱለይማን አላህ Subhanahu Wa Ta'ala ትልቅ ግዛት ነበር የሰጣቸው يا ايها الناس علمنا منطق الطير القرآن እናንተ ሰዎች እኛኮ አዋፋት ማነጋገር ተሰጠን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩላህ ሱለይማንን እርግብ እንዲያነጋግሩ ሰጥቷቸው ነበር ጉንዳል ያነጋግሩ ነበር ነብዩላህ ሱለይማን አለይሂ ሰላም የስልጣናቸው የሚገርም አንድ ነብዩላህ ሱለይማን ወደ ሆነ ቦታ ሲሄዱ አንድ እረኛ ከብቶችን የሚጠብቅ ሰው ፍየሎችን ይዞ ሲመለስ ፍየሏ ከፍየሏ ጋር ስታወራ ነብዩላህ ሱለይማን ይሰማታል ከዛ በኋላ እቺ ፍየል ምን ትላታለሽ ለልጅቷ አንቺ ነው ቶሎ ሂጂ ነው ምልሽ የዛሬ አመት እኮ እህትሽን ከዚህ ቦታ ላይ ነው አውሬ ይበላት ልትበይ ትፈልጋለሽ ቶሎ ሂጂ ስትላት ይሰማሉ ነብዩ ሱለይማን ከዛ ያንን ሰው ያስጠሩትና የሚጠብቃቸው የዛሬ አመት እዚህ ቦታ ላይ ምን ተከስቷል በእነዚህ ፍየል ቤተሰቦች ላይ አሉ አይ የዛሬ አመትማ የዝችኛይቱ ትልቅ እህት ተበልታ ነበር በዱር አውሬ አሃ ለዛ ነው እንዲህ ስትል የሰማሁት አሉ አላህ Subhanahu Wa Ta'ala ሁሉን ነገር እንዲሰማ አድርጓቸው ነበር ስልጣናቸው የሚገርም ነገር ግን ነብዩላህ ሱለይማን ምን አሉ ከኛ ስልጣን እኛ ካዝነው ንብረት አንዲት ተስቢህ ትበልጣለች ምን አይነት ፈضل ነው اخواني ይህ ዚክር የሚባለው ደረጃው ትልቅ ነው እስኪ ይህ ዚክር አንድ ሰው ቁጭ ብሎ አላህን ሲያስታውስ ነው መጃሊሱ ዚክር ተሰብስበ አላህን ማስታወስ ደረጃው ምንድነው مجالس الذكر مالت مسجد اسمه حضرة ينورال هدا كتش بلا معدامات اسمه حضرة يسد ويمشورا علي تسبسب الله ما استوس عليهم دمو
ሌላ ነገሮች ካሴት ከፍተ ማዳመጥ ይሄም ይገባል ራሱ እኔ እናገራለሁ አንተ ቪሲዲ ወይ ቴፕ ከፍተ የቴፕ ካሴት ከፍተ ታዳምጣለህ ተሰብስበን አላህን ያወሰን ነው እኔ እየተናገርኩ ነው አንተ ከፍተ ያዳመጥክ ይሄ መጃሊስ ውስጥ ዚክር ይባላል ተቀማምጠን አላህ Subhanahu Wa Ta'ala ማስታወስ ይህ ደግሞ ለየት ያለ ደረጃ አለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም اخرجه مسلم من حديث ابي هريره باورط حديث لي نبي صلى الله عليه وسلم من يلالو قال رسول الله صلى الله عليه وسلم ما جلس قوم مجلسا يذكر الله عز وجل سوچكو አይቀማመጡም መቀማመጥን አላህን Subhanahu Wa Ta'ala ለማስታወስ الا حفت بهم الملائكه መላእክቶች የከበቧቸው ቢሆን እንጂ ሱብሃንአላህ እኛውን አናያቸው ነገር ግን መላእክቶች እኛን ይከቡናል يا الله سبحانه وتعالى ملائكة وردوا إنيان يكبونا وغشيتهم الرحمة يا الله زنت متو يشفنا شوال وذكرهم الله تعالى في من عنده الله سبحانه وتعالى السوزن يستوسن من أين الدرجة سبحان الله عندي كفتاوني في سيدي ستة دامت وين كاسيت الله نبرني يستوسن الله سبحانه وتعالى ملائكة شندكوي عندي كبونا درجال رحمته يورد بنا السوزن يوسن مجالس الذكر فضل عظيم نبي صلى الله عليه وسلم يتسبسب الله ما استوس ويسرانون وانجل ودا حسنات يكير له قال عليه الصلاة والسلام نبي صلى الله عليه وسلم قالوا ما من قوم اجتمعوا يذكر الله تعالى لا يريدون بذلك إلا وجهه سوچكو تكمتو تسبسبوا الله أنا استوسوا بزي مكاممطاچو لي يا الله في تنجي ሌላ ግን አልፈለጉበትም الدنيا يتقم አይደለም ሰው እንዲያደንቃቸው አይደለም ይሄን ያደረጉት ለምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala እንዲወዳቸው እዛ ቦታ ላይ በመሰብሰባቸው እንዲምራቸው ይህን ብቻ ዓላማ አድርገው ከተሰበሰቡ ኢላ ናዳሁም ሙናዲም ሚነ السما ከሰማይ በኩል ተጣሪ ይጠራቸዋል ያን መጃሊሱ ዚክሩን ጨርሰው ሲነሱ ማለት ነው ተጣሪ ይጠራል ምን ይላል ቁሙ ተነሱ በሉ ቁሙ መግፉረን ለኩም قد بدلت سيئاتكم حسنات ይላቸዋል በሉ ተነሱ የሰራችሁት ወንጀል ወደ ሐሰናት ተገልብጦላችኋል ሱብሃንአላህ የሰራህ ወንጀል እንዴ ተሰብስበ በማዳመጥ ወደ ሐሰናት ይቀየርልሃል እና ወንድሞቼ መስጂድ ውስጥ ሙሐደራ አለ ከተባለ ሹራ አለ ከተባለ እንደው የሚጠቅመን ነገር እንኳን ባናገኝም ብለን ብናስብ እንሰብሰብ ይህን ጸጋ ለማግኘት መላእክት ይከብዘን አላህ እሱ ዘንድ ያወሳ ዘንድ ረሕመቱ ይዘንብብ ዘንድ ያ አላህ ምን አይነት ደረጃ ነው ይህን ለማግኘት እንኳን ስንል ሄደን መቀማመጥ መቻል አለብን በጣም የሚገርመው ሐዲስ ስለ መጃሊስ ዚክር ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሰብስበው አላህን ስለማውሳት የተናገሩት وخرج النبي صلى الله عليه وسلم ذات يوم على أصحابه فوجدهم جالسين عند النبي صلى الله عليه وسلم ከቤታቸው ሲወጡ ባልደረቦቻቸው ሰሃቦች ተሰብስበው ቁጭ ብለው አገኟቸው فقال النبي صلى الله عليه وسلم قالوا ما أجلسكم እዚህ ቦታ ላይ ያስቀመጣቸው ምንድነው አሉ قالوا جلسنا نذكر الله يا رسول الله እኛማ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ያስታወስን ነው በአላህ ዲን ላይ የተመካከርን በዚህ ጉዳይ ነው የተቀማመጥነው አሉ ለአላህ መልእክተኛ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማረጋገጥ ምን አሉ قالوا الله ما أجلسكم إلا هذا እንደው በአላህ ይሆንባችሁ ይህ እንጂ ሌላ ጉዳይ አላስቀመጣችሁም የተቀመጣችሁት ለዚህ ጉዳይ ነው እስኪ ንገሩኝ አሉ قالوا الله ما أجلسنا إلا هذا አው በአላህ ይሆንብን እኛ የተቀመጥነው አላህን Subhanahu Wa Ta'ala ለማስታወስ ብቻ ነው ሌላ ነገር ያደረግን አይደለም አሉ قال النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم قالوا إني لم أسألكم تهمة لكم አሉ እኔ እኮ የጠየቅኳችሁ ተጠራጥሬያችሁ እየተቸዋችሁ እየወቀስኳችሁ አይደለም ولكن አሉ የሚገርመው ነገር ግን አሉ በለገኒ أن الله يباهي بكم الملائكة ወሬ ከሰማይ ቀበሌ ዜና መጥቶልኝ ነው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሰማይ ዓለም ሌላ ዜና መጥቶልኝ ነው አላህ Subhanahu Wa Ta'ala يباهي بكم الملائكة መላእክቶቹም በእናንተ ይፎክርባችሁ ባሮችን ይያቸው ተሰብስበው እኔን ይያወሱኝ አላህ በእናንተ ሰማይ ቀበሌ ላይ ይፎክርባቸዋል ለመላእክቶች ያ አላህ أي رفعة للبشرية إيه من أين الدرجة أنا الضعيف الذليل أني مقرم دكامة فطورني بقى صوستي ببلا شنت بيت ملالس الله سبحانه وتعالى بني فكرة جراش لملايكوشو لسو توداش تازاج بونس باروش من أين الدرجة والذكر
እኔ እናንተ ተሰብስበን እንዲህ በማውሳታችን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ለመላእክቶች ይፎክርባቸዋል። እዩዋቸው ባሮቼ አዩ ሪፋዓትን هذا ሱብሓነላህ። ተሰብስበው አላህ ሱብሓነሁ ወተዓላ ማስታወስ የነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ ነው። ጥለውልን የሄዱት ውርሳቸው ሚራታቸው ነው። وعن أبي هريرة رضي الله عنه أنه دخل السوق وقال عندي أبو هريرة رضي الله عنه تعلق صحابة لذي أمابت بزو حديث يستلالفوت ينبي يقرب بالدرب أبو هريرة عندي كمسجد كويت ودا سوق موت ودا مركاتو وقال بلوالو لهزبوت سوق لي مركاتو لالو أراكم ها هنا وميراث رسول الله يقسم في المسجد كزيت السبب الله شو عندي ينبي صلى الله عليه وسلم ورس يتكفف المسجد است ازي من تسر الله شو هزبوتو تتعدفوا هدو فذهب الناس الى المسجد وتركوا السوق سوق اتشون سايزقو طلعوا رجع ينبي النبرت لماغيت من هالبات برد لبساتشو بينور اقاتشو بينور ينبيون اقات فلقم وندمي يا الله ይሄን ፈልገው ሩጠው ሄዱ። ሲያዩት فلم يروا ميراثا የሚከፋፈል ውርስ የለም። فقالوا تملسونا ود ابو هريره من قالوا يا ابا هريره ما راينا ميراثا يقسم في المسجد مسجد لي انت እንዳልከን የሚከፋፈሉት ውርስ የለም አሉት። قال فماذا رايتم من አያችሁ እስኪ ንገሩኝ አሉ ابو هريره رضي الله عنه. قالوا راينا قوما يذكروا الله عز وجل ويقرؤون القرآن እኛማ መስጂድ ውስጥ ያየነው ሰዎች ተሰብስበው ግማሹ በዛ ቁርአን ይቀራል፣ ግማሹ ዚክር ያደርጋል፣ ግማሹ ይቀራል። ይህን ያየነው አሉ። قال ابو هريره من قالوا فذلك ميراث رسول الله ይህ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ ይህ እንጂ ሌላ ነው እንዴ? ይህ እኮ ነው ውርሳቸው ጥለውት የሄዱት። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ኑሯቸው ነው ንብረት የሚያወርሱት? ሱብሃንአላህ። እኔ እናንተን ካለንበት ጨለማ ለማውጣት ድንጋይ ሆዳቸው ላይ ሁለት ድንጋይ አስረዋል ረሱል ሰለላሁ አይሻ ረዲየላሁ ዐንሃ ምን ትላለች? እኛ ቤት ውስጥ ትላለች ሁለት ወር አስወዳኒ ሁለት ጥቁር ነገሮች እየበላን ውሃና ተምር ብቻ እየጠጣን እሳት ሳይነድ ቤታችን ውስጥ ሁለት ወር ያልፍ ነበር ትላለች እናታችን አይሻ ረዲየላሁ ዐንሃ። ረሱል እንዴት ተቸግረው ነው ያሳለፉት? ምን ውርስ ኖሯቸው ይከፋፈላል? ለኡመታቸው የተውት ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ውርስ ይህ ነው። الذكر والقرآن والدعوة والمحاضرة ይህ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለኡመታቸው የተውት። ስለዚህ ዚክር ተሰብስቦ ማድረግ፣ ተሰብስቦ ሙሐደራ ማዳመጥ፣ ይህን ከፍተህ እንዲህ ማዳመጥ የነብዩን ውርስ እያስክ ነው ወንድሜ፣ እህቴ፣ እናቶቼ፣ አባቶቼ። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚገርም ሐዲስ ላይ ይናገር وقال أبو هريرة من ይላሉ ዘገው ሲናገሩ إن أهل السماء لا يتراءون بيوت أهل الأرض التي يذكر فيها اسم الله تعالى كما تتراءى النجوم ይላሉ። የሰማይ ዓለም ነዋሪዎች ሰማይ ላይ የሚኖሩ መላእክቶች ዱንያ ላይ ዚክር የሚደረግበትን ቤት፣ ሙሐደራ የሚሰጥበትን ቦታ፣ ተሰብስበው ስለ አላህ የሚመካከሩበትን ቦታን ልክኛ ከዚህ ወደ ጨረቃ ስናይ ወደ ሰማይ ስናይ ምናያቸው የሚያበሩ ከዋክብቶች አሉ። ልክ እንደዛ ከሰማይ ወደ መሬት ሲያዩት የሚበሩ ቤቶች እነዚህ ቤቶች ናቸው። ቤት ላይ ዘፈን የከፈትክ እንደው በቪሲዲ ጨለማ ነው ቤት ከሰማይ ሲታይ። ሙዚቃ ከፍተህ የምታይ ከሆነ ጨለማ ነው። ሙሐደራ የከፈትክ እንደው ከሰማይ ሲታይ ያንተ ቤት ኑር ነው መላእክቶች የሚያዩት። ያ አላህ ይህም እስኪ ምን ያህሎቻችንን ቤታችን ከላይ በኩል ሲታይ ኑር ለማድረግ ያሰብን? ምን ያህሎቻችንን ቤት ውስጥ ማታ ስንገባ ኑር የምናደርገው ቤታችን? ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲስ ምን ይላሉ? كما في الصحيحين من حديث أبو هريرة በዘገቡትና صحيح مسلمና ቡኻሪ ላይ በተዘገበው ሐዲስ ላይ قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن لله قالوا لا الله እኮ አሉት መላኢከተን መላእክቶች አሉት ሰያሒነ ፊል አርድ በመሬት ላይ እንደ ቱሪስት የሚዟዟሩ መላእክቶች አሉት አላህ Subhanahu Wa Ta'ala ፈድለን አን ኩታብ الناس ስራ ከሚመዘግቡት መላእክቶች ስራ መዝጋቢ አሉን ረቲቡን ወዓቲድ ተቀምጠው እየጠበቁ የሚመዘግቡ ስራ አሉ በቀኝ ኸይር በግራ ደግሞ ከምንሰራቸው ሸሮች ከዛ ውጭ ሱብሒ ላይና አሱር ላይ የሚቀያየሩ መላእክቶች አሉ ይቀያየራሉ ወርደው
ከሱብሂ ላይ የመጡት እስከ አሱር ሲጠብቁን ይቆዩና ይመለሳሉ፣ ወደ ሰማይ ይወጣሉ፣ የሰራውን ስራ ይዘው። ሌሎች ደግሞ ይወርዳሉ። ልክ እንደዚህ ሱብሂና አሱር ይቀያየራሉ። ከነዚህ ውጭ አላህ ቱሪስት መላእክቶች አሉት መሬት ላይ የሚዞሩ። ስራቸው ምንድነው? ሙሐደራ የሚደረግበት እንዴ ዚክር ተሰብስበው ሰዎች የሚያደርጉበትን ፍለጋ። ይህ ነው አላህ ሲፈጥራቸው የሰጣቸው የሥራ ዘርፍ። فإذا وجدوا قوما يذكروا الله عز وجل አላህን ተሰብስበው የሚያወሱ ሰዎች ባገኙ ጊዜ ተናደው ይጠራራሉ። ሀሉሙ ኢላ በغየቲኩም ወደ ምትፈልጉት ጉዳይ ኑ ይባባሉ። ያነዋ ሲፈልጉ የቆዩት ልክ ይሄን ነገር አንደኛው ሲያገኝ ይጠራቸዋል። ኑ ወደ ምትፈልጉት ነገር። فيجتمعون فيحفون به إلى السماء አንዱ ካንዱ ላይ የተደራረበ ሰማዕ ዱንያ ላይ ይደርሳሉ። ይሄ የቅርቢቱ ሰማይ ላይ ተሰብስበው ይደርሳሉ። አላህ Subhanahu Wa Ta'ala ይጠይቃቸዋል። ምንድነው የተሰባሰባችሁ ይላቸዋል። እያወቀ አላህ Subhanahu Wa Ta'ala አያ ረቢ ይላሉ እነሱ። ያንተን መኽሉቆች አገኘን፣ ሰዎችን አገኘን ተሰብስበው አንተን የሚያስታውሱት። አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል? የእናንተ መላእክቶች ምስክር ሁኑኝ እኔ እነዚህ ሰዎች ወንጀላቸውን ምሬያለሁ ይላል። ሐዲሱ ጠዊል ነው ኢንሻአላህ። ስለዚህ ተሰብስበው ዚክር ማድረግ ደረጃው ትልቅ ነው። ዚክር ብዙ ደረጃ ነው ያለው። የዚክር ሌላው ደረጃው ይላሉ ዑለሞች ومن درجات الذكر أنه يذكر بعد معظم العبادات የዚክር ሌላው ትልቁ ደረጃ መገለጫው ልክ ምንም አይነት ዒባዳ ከሰራ በኋላ አላህ Subhanahu Wa Ta'ala በዚክር እንድናስከትለው ያዘናል። وأن الله جعل ختام العبادات الكبيرة الذكر የእያንዳንዱ ትላልቅ ዒባዳ የሚባሉት ሰላትን፣ ሐጅን፣ ጾምን የትኛውን ዒባዳ ሰርተ መደምደሚያው መጨረሻው ዚክር ነው። كلما تؤدي عبادة عظيمة تتبعها بذكر الله تعالى ሁሌም ትላልቅ ዒባዳዎች እንደሰራ መደምደሚያው ይሄ ሚስኩል ኺታም መሸፈኛው መጨረሻው ዚክር ነው። بعد الصلاة ለምሳሌ ትልቁን ዒባዳ ሶላትን እንይ። الله سبحانه وتعالى صلاة كجرسنا بها بذكر من الناس كتلو يزال. يقول الله تبارك وتعالى الله سبحانه وتعالى من إلال فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم. فإذا قضيتم الصلاة صلاة سجداتشو دجرساتشو فاذكروا الله نستوسط قياما قماتشو وقعودا تكمتاتشو وعلى جنوبكم بقولناتشو دقفتنيتاتشو. كصلاة بوهلا من الناس كتلوا من ذكرنا. فإذا قضيتم الصلاة عند جرساتشو فاذكروا الله أسكتلت اتفاوى فاء الترتيب والتعقيب تبالالج أسكتل فاذكروا الله الزو أسكتل مالتها. وبعد دمو كصلاة وشمتليته بعد صلاة الجمعة جمعة نم صلاة لا شرفنا قد الله صلاة تكسو نبر يعني عام تكسنا خصوصا متى فضل لما جلسنا. صلاة الجمعة تلك درجانا لا تكا الله زند درجوا كبارنا. الصالم كجرسن بار صلاة الجمعة الله سبحانه وتعالى ذكر اسكتلوبات لنا. وقال الله تبارك وتعالى الله سبحانه وتعالى من إلال فإذا قضيتم الصلاة يا جمعة صلاة دجرساتشو وجبلوا على فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. بمريت لي تبتنونا يا الله انسقا فلقوا سروا تنكساكسوا واذكروا الله كثيرا اللهم ببزات استوصت لعلكم تفلحون فلحتون سلامتون نسعتون زند لك صلاة اندجرت ذكر يهلال علماء كتلك عباداتك تقمت تكسو تلك النتو النمي سيء. وبعد الصوم صومنا مسنجرس تلكون صومن من ناس كثيروا بمدنه بذكرنا لك سوية ولا فترسل من الال اللهم لك صمت وبك امنت وعليك توكلت وعلى رزقك افطرت. ይሄን ذكر ብሎ ነው ተምሩን ወይ የሚበላው ነገር የሚበላው። ልክ እንደተጨረስክ ጾሙንም ይሄን ذكر ታስከትልበታለህ። وبعد الحج حجን እንኳን ትልቁ ስነ ስርዓት حج እንደጨረስ ምን ታስከትላለህ? ذكرና ምታስከትለው። وقال الله تبارك وتعالى الله سبحانه وتعالى قرآن من الال فإذا قضيتم مناسككم يهج سن الصراطاتشو اندجرساتشو فاذكروا الله نستوسط كذكركم لك عندما استوساتشو آباءكم أو أشد ذكرا أباتوچاچو عندما تستوسط بل أشد كزي بلتا الله نستوسط إلى الله سبحانه وتعالى. قريشوች ልክ ሐጅ አድርገው ሲመለሱ ይፎክሩ ነበር በአጅዳዳቸው በሚቶቻቸው በአያቶቻቸው። አላህ Subhanahu ከዛ በላይ እኔ ዚክር አድርጉኝ። ልክ ከሐጅ በኋላ ዚክር ነው። ሶላት ጨረስክ ዚክር ነው። ጾም ጨረስክ ዚክር ነው።
صلاة الجمعة سجدك ذكرا بل إلى العلماء ويجعل الله عز وجل الله سبحانه وتعالى يعباده ولو لب ذكرنا وإلى عباده اللي يتقاقموا بتجيبوا راسه ذكرنا وإلى